بیائے زرے او بچیگاں، بیائے۔ بلوچی گدار نازک، نبشتہ کار سید ہاشمی۔ در نہم۔ چہ ماہل ءِ پت ءِ بیگواہی ءَ سالے رند یک روچے نازک وتی لوگ ءَ نشتگ ات۔ زرک کہ آئی ءِ کوہنیں دزگوار ات، اتک ءُ آئی ءِ کش ءَ نشت۔ آئی ءَ وتی برات جامی ءِ ہبر آورتگ ات۔ نازک ءَ جامی ہم پہ شری زانتگ ات۔ ورنائیں مردے ات۔ آئی ءِ کد ءُ بالاد ہم چہ ماہل ءِ پت ءَ نزورتر نہ ات۔ انگت ہم جامی کمے جان ءَ پرتر ات۔ جامی ءِ باسک باز زنڈ اتنت ءُ زور بند۔ آئی ءِ چہ سرین ءَ برز ءِ بہر جہل ءِ بہر ءَ تیارتر ات۔ جامی ءُ ماہل ءِ پت ہم کوہنیں سنگت بوتگ انت۔ ہر دوئیناں یکیں سال ءَ سیر کتگ ات، بلے جامی ءَ وتی لوگی گلک ءِ سانگ پہ اے گپ ءَ دات انت کہ یک شپے آئی ءَ جامی جست نہ کتگ ءُ دزگوار ءِ سیر ءَ شتگ ات۔ چونائیگا جامی ءِ جن گلک ءَ وتی لوگ واجہ ءِ ہیل ءُ عادت وت زانتگ اتنت۔ چوشی ہم شر زانتگ ات کہ اگاں جستی بکنت پہ دزگوار ءِ سیر ءَ روگ ءَ نیلیت، پرچا کہ جامی پہ جوانی زانت کہ اے سیر سیرے نہ انت، رزوائی یے کہ سیریانی لوگ ءَ بے سیر ءَ بچک ءُ بازاری انت ءُ نی بل کہ سیر ءِ نامی پر انت۔ پدا ستر ءُ پردگ ہم نیست۔ اے دیما جنین نشتگ انت ءُ چاپ ءُ ہالو انت ءُ آ دیما مردینانی دیوان انت۔ اشانی میانجی ءَ کوہنیں لوگے ءِ کرزی دو برہنگیں شکان۔ چہ جامی ءِ سونانی دئیگ ءَ رند جامی ءِ اے اشتگ واجہ گزابیگ ءِ لوگ ءَ نپر بوت ءُ گوں واجہ گزابیگ ءِ جنک ءَ سک ہمدل ءُ ہمراز ءُ رتک ءُ ریچ بوت۔ یک روچے آ نشتگ ءُ دان ءِ درچنگ ءَ ات ءُ آئی ءِ بانکیں دزگوار آئی ءِ دیما نشتگ ءُ گد دوچگ ءَ ات کہ ہمے گپ ءَ کپتنت۔ بانک ءَ جست کت، گلک، راستیں گپ ءَ بجن کہ جامی ءَ تئی سون پرچا داتنت؟ بانک، کجام گپ ءَ بجناں؟ من وتی دزگوار ءِ سیر ءَ شتاں، پدا کہ اتکاں، گوشتے کہ بے کہ منی جست ءَ پرچا شتگ ئے؟ من گوشت کہ تو ادا نہ بیتگ ئے، بلے منی گپی ہچ گوش نہ داشت ءُ چست کت ءُ منی سہیں گڈگی داتنت ءُ چہ لوگ ءَ دری کت۔ بانک ءَ وتی ربودگ ءِ پدا کہکولے جت ءُ گوشت، کمبھت ترا برابر گڑا سے گڈگی داتگ؟ اناں بانک، تو مارا کلاگ مگر، یک پاولی ءُ دو اشتانہی بیتگ انت۔ تئی جہاز ءُ گد ءُ پچ، ہدا سلامت کنات تئی واجہیں پت ءَ کہ منی جہاز ءُ گد ءُ پچ درستی پچ گپت ءُ منا داتنت۔ انگت ہم وتی لوگ ءَ اش انت کہ پہ ہزمتکاری ہم داشتگ ئے۔ شر انت گلک، ترا چوشی نہ گوشتگ کہ ترا پرچا سیر ءَ روگ ءَ نہ اشتگی؟ اناں بانک، بلے مردینانی کار انت کہ جنینانی سرا شک کننت۔ وت چہ سرشپ ءَ داں کہ بانگواہ ءَ باریں کجام چنڈانی بگلاں وپسنت ءُ انگت وتی پارسائی ءَ لوٹنت۔ بانک، ترا گوشاں، اے مردین انچیں شومیں ٹکے کہ اگاں جن ءِ جیگبند چو ماہو ءَ پاک بہ بیت، آئی ءِ سرا گیشتر شک کنت۔ بلے چہ روچے کہ جن داردستی ءَ زیریت، مرد چو ترونگل ءَ بیت ءُ چہ جن ءِ نیمگ ءَ ایمن بیت۔ چو چتور گلک؟ بانک ءَ پہ حیرانی گوشت ءُ گدی چہ کونڈ ءَ ایر کت ءُ دلگوشی گوں گلک ءَ کت۔ بچار بانک، اگاں جنین بدکار نہ انت، آئی ءَ مرد ءِ شکوئیں گپ سک تورنت ءُ گوں مرد ءَ یک ءُ دوئی ہم کنت ءُ مرد گوشیت کہ جن چہ بے حیائی ءَ دپ ءَ پچ کنت، رند ءَ جنین چاریت کہ آ کنگ ءُ نہ کنگ ءَ دز انت، گڑا پرچا دز مہ بیت؟ ءُ پدا مرد ءِ کار ءَ ہم زانت کہ ہر شپ چوک انت۔ نی کہ جن بے راہاں کپیت، گڑا مرد ءِ تژن ءُ شگان ءُ بد ءُ بل آئی ءَ نہ تورنت ءُ پہ بے تواری اشکنتش۔ مرد ءِ دل ءَ نی جن ہانوادگ ءُ پارسا انت کہ گوں آئی ءَ ہم جوابی ءُ دپکشی نہ کنت۔ گڑا تو ہم انچش بکتیں شوم؟ بانک ءَ پہ دوستناکیں زہری یے گوشت۔ بانک، جامی اے رنگیں مردے نہ انت، آئی ءَ چشیں شک ءُ شبہ نہ بیتگ، بلے یک دہوتی ءَ زاناں ایشی ءِ گوشاں جتگ، پرچا کہ رند ءَ من سہیگ بیتگاں کہ ہمے دزگوار ءَ کہ سیر بیتگ، ایشی ءِ مستریں گوار شر جامی ءِ رند ءَ کپتگ کہ بگیپتے، بلے جامی ءَ نہ منتگ ءُ آئی ءَ ہم سوگند وارتگ ءُ گوشتگ کہ دگہ جن گوں تو اگاں سالے بجنت، گڑا من چاراں باریں۔ اے گپ ءَ سوچ، نی بیا کہ کارے منی سرا کپتگ۔ بانک ءَ پہ رازداری گوشت۔ چہ کارے بانک؟ کار و ما گریبانی سرا کپان انت۔ گلک ءَ پہ حیرانی گوشت۔ منی سیادے ءِ سیر انت۔ گڑا تو زانے کہ مئے اے سیاد ءِ کار چی انت؟ کجام سیاد بانک؟ ہمے شہری۔ اوہو، بیزار، بیزار و بری۔ ایشی ءَ شمئے نام بدنام کتگ۔ اے سیاہ رو و علم شہر انت۔ راست انت، بلے منی پت پہ ایشی ءِ نام ءَ ہچ نہ منیت۔ تئی پت زاناں کجام چنڈ ءِ نام ءَ پہ بدی منیت کہ اے درست آئی ءِ کٹانی گشاد انت۔ چوش من زاناں، بلے اشاں منا ہم لوٹ اتگ۔ گڑا تو روئے بانک؟ اچہ من نہ رواں۔ منی مات اش ہم لوٹ اتگ۔ مات ہم گوشیت کہ آئی ءِ بدل ءَ من برواں۔ پت پہ سر و چم وش انت، بلے ہمے شومیں مردے کہ مئے سرا پور و ہگرب انت۔ اناں بانک، پور و ہگرب تئی دژمنانی سرا باتاں۔ بلے گلک، ترا ہبرے بگوشاں، منا اے بے حیائیں مرد داشت نہ کنت۔ ایشی ءِ بستار چی انت؟ چوشیں 10 مرد سریگ ءِ لمبا بندان و کوراں ہما دست باں۔ بچار بانک، چو کہ ما گریباں وتا بازاری مکن ات۔ مترس گلک، زر لہتے مردم ءَ بے حیا کنت۔ اے منی مرد ہم چمشاں یکے۔ شمئے گریبانی راہے دگہ۔ تئی مرد ءَ ترا یلہ دات، بلے آ وت کسی محتاج و چمدار نہ انت۔ وتی جانے کشتگ و چار پیسہ ای جم کتگ و سیری کتگ۔ بلے اے منی مرد ءَ وتی گوہار پہ وتی سیر ءِ دیما چو کہ وتی جند ءِ پیمیں بے حیاہیں مرداں داتنت و پدا پہ سیر ءَ ایشی ءَ سیاہیں گازے نہ بیتگ، ایشی ءِ گد ہم منی پت ءَ داتگ انت۔ چشیں بے لجیں مردم سک بے حیا بیت۔ آئی ءِ بستار چی انت کہ منا میلیت؟ من ترا گوشان و وت گندے کہ چتور منا اے داشت کنت۔ چہ اے گپ و تراناں سے چار روچ ءَ رند، چہ شام ءَ رند گلک ایران و منجلاں شودگا ات کہ آئی ءِ گوشاں وتی بانکیں دزگوہار ءِ مرد ءِ جاکانی توار اتک۔ وتی دستی داشتنت کہ پہ شری آہانی گپاں اشکت بکنت۔ من ترا شش رندے کہ جست کنگاں کہ تو چو بانوری سمبہتگ ئے، پہ کجا روگا ئے؟ من ترا چے بگوشاں؟ تو و بنگ وارتگ و چو مستا ئے، تو گوں تو کئے گپ جت کنت؟ من اگاں بنگ وارتگ کہ شراب، بلے من ترا جست کناں کہ تو کجا سر گپتگ ئے؟ سیرا رواں، دگہ کجا؟ ہاں، ہمے کہبگ ءِ لوگا، ہمے داؤد ءِ سیرا، ہمے بے حیا ءِ لوگا۔ ہوش ءَ وتی دپا بدار و چدو گیشتر زاہ و زکت مکن۔ تو ہما جاگہ رستگ ئے کہ گوں من ہم جوابی کن ئے؟ آہا ہا۔ اناں واجہ، من آ جاگہ نہ رستگاں، بلے تو کمے وتا بچار و منا بچار۔ بس کن، دپا پروشان ات۔ اے ابا تو نہ ئے، اے ہمے بنگ انت کہ ترا سر اتکگ انت۔ دگہ تئی دل زانت کہ تو کجام مرد ئے۔ بس کن، ترا گوشاں کہ بس کن، او کش گداں، اگاں تو پاداں دو بکن ئے، بچار من گوں تو کجام راہ ءَ رواں۔ او صدقہ، مرچی مزنیں گپ جن ئے، زاناں امیتے رستگ۔ بلے انگت ترا گوشاں کہ تو وتی راہ ءَ و من وتی راہ ءَ۔ ہر کس وتی بودناک و نابودی ءَ وت شرتر زانت۔ من چو کہ تو محتاج و چمدارے نیاں کہ چماں ایر میناں و تئی ہر گپے ءَ بہ مناں۔ بلے چم کور انت تئی کہ بے حیائی ءِ نگن ءَ ورگا ئے۔ بلے اگاں اے جریدگین ات چہ دپا بکپنت، دپ ات ماں ہاکاں سک بیت، ملک ءَ ایرو بئے۔ من اش انت کہ پہ سیرا شتاں، چاراں باریں تو چون منا داشت کن ئے۔ چہ بانک ءِ در آیگ ءَ رند آئی ءِ مرد در اتک و وتی گوہار ءَ تواری پر کت، او مہتاب، او مہتاب، شما کجا گرک ات؟ چے ہبرے کہ تو ملک پہ سرا زرتگ؟ من گوشاں شما ہم سیرا روگا ات۔ ما بے تئی جست ءَ زاناں کدی شتگیں؟ واجکار نشت و چو جنوزامیں جنین ءَ بور بور ءَ گریوگ ءَ لگت و گوشت ئے، مردم راست گوشنت کہ من بے حیائی آں، چم جہلے آں، اگاں نہ منا منی جن ءَ اے رنگ ءَ سیاہ رو و رزوا نہ کتگ ات۔ منی گپی پہ بوچی حساب نہ کتنت۔ چے بکناں؟ من چے بکناں؟ کجا برواں؟ نی من زاناں کہ ہمو ہاں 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 ہوں ہوں پٹ انت منا۔ من باریں ترا چون انت کہ تو چو جنین ءَ گریوئے؟ شر انت، شما ہم توری برو ات، من کسی مستر نہ آں، من کس ءَ داشت نہ کناں۔ ترا چون انت؟ ما پرچہ برویں؟ ما ہچبر نہ رویں۔ بس شاباش، مرو ات۔ اے داؤد ءِ سیرا، اے بے حیا ءِ سیرا، اے شر نی بس انت، نہ لوٹیت اینچو گریوگ و پٹگ و زاہ و زکت۔ تو گوشئے نہ لوٹیت اینچو ہبر؟ ہاں، اے شمئے ٹلیں اشارہ وتا سمبھائینت و شت۔ من داشت نہ کت، منا رزوائے کت، من نزاناں من چے بکناں، چے بکناں۔ نی تو اینچو مگری، مارا بدنام مکن، نشار ءِ بدنامی مئے وتیگ انت، شریں کہ کارے نہ بیت، نی کہ بیتگ چے کنگ بیت؟ ما وت چہ وتیگ ءَ گار ایں۔ گلک ءَ زیت زیت ءَ وتی ایران ششت انت، پرچا کہ آئی ءَ ہم سیر ءَ روگی ات۔ نازک یک برے بہو بکڑ بوت کہ زرک ءَ چے جواب بدنت۔ زرک ہم نازک ءِ کوہنیں دزگوارے ات، چہ نازک ءَ سند ءَ مستر ات۔ پیسرا اشانی لوگ ہم کر پہ کر بوتگ انت۔ چہ نازک ءِ مات ءِ مرگ ءَ رند زرک ءَ نازک چو کہ کستریں گوار ءَ پہ لاڑکی رودینتگ۔ زر ءِ ملکت نازک ءِ پت ءَ بوتگ۔ آئی ءَ زرک ءِ چارگ ہم کتگ ءُ چہ زرک ءِ ہیل ءُ عادت ءَ ہم زانتکار بوتگ ءُ پہ نازک ءِ باروا ہر رنگ ءَ دلجم بوتگ۔ چہ نازک ءِ بے تواری ءَ زرک ءَ شک بوت کہ بلکیں دگہ کسے ءَ ہبر آورتگ، پمیشکا گوشتی، ماہل ءِ مات، تو کسان نہ ئے، چکی ءِ مات ئے ءُ من ہم درآمدے نہ آں۔ تئی مستریں گوار ءِ بدل بیتگاں، بلکیں باز برا وت ءَ پہ تو یک ماتے زانتگ۔ چہ من وتی ہچ چیز ءَ چیر مدے ءُ تو منا ہر جوابے کہ بدے، من چہ تو گلگدار نہ باں۔ پرچا کہ من ترا پہ شری زاناں۔ لج مکن، من ءُ تو دو پہ دو ایں۔ اگاں دگہ کسے ءَ ہبر آورتگ ءُ تو منتگ ہم، منا بگوش کہ منا کول انت کہ چو کہ اولی رند ءَ یک برے ترا وت پدا بانور کناں۔ گوں زرک ءِ اے گپاں نازک ہما گوستگیں کسانی ءِ ترانگ ءَ کپت کہ زرک ءَ چتور چو کہ چک ءَ رودینتگ ءُ چو گوار ءَ ساٹتگ ات۔ نازک ءَ اناگہ یکباری وت ءَ زرک ءِ کٹ ءَ دور دات ءُ ہیکارگ ءَ لگت ءُ گوں ارسگیریں توارے ءَ گوشان ات، زرک، زرک، منی گوار، منی گوار، منی مات ءِ بدل۔ بس کن، بس کن، نازک ترا چون انت؟ اماں تئی چک دلاپ بیت، بچار کہ لنٹ کنگ ءَ انت۔ زرک ءَ گوں ارسگیریں گالوار ءَ گوشت ءُ نازک ءِ سر ءُ دیمی چکت انت ءُ ماہلی زرت ءُ وتی کٹ ءَ۔ ہسٹری میکر بلوچی۔